چمنین گور پریخو دیار تصویر خلق هغدنی شاہکار تصویر زدہ خائص زدہ گلون شاعر زماپ غزل کے دنگار تصویر تو گل گھٹے زدہ گل وچا پانا زدہ خزان تدہ بہار تصویر عجیبہ تنزیے پہ انسان کرے دے چاز ورن کرے دے پدار تصویر زما پزوند کے درنا مینارے زما دا مور زما دا پلار تصویر اول میں خکل کرو بیا میں خو جڑل بیا میں لمبو تکڑو گزار تصویر درد تا دا درد پا پز منظر کی گورا درد یو عہد دا کردار تصویر درد یو عہد دا کردار تصویر